کسان مافیا ہے، مریم نواز حکومت چھوڑ ݙے۔ امید کائنی حکومت، کھادوں مہنگا ڳئی، ڈیزل مہنگا، فصل تیار تھی ڳئی، حکومت ہتھ کھڑے کے اٹھے پائے۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ موسمیاتی تبدیلیوں اور زرعی اجناس کی کم ہوتی قیمتوں اور بڑھتی ہوئی پیداواری لاگت کے باعث پاکستان کا زرعی شعبہ بحران کی شکل اختیار کر رہا ہے۔ زرعی ماہرین کا یہ بھی کہنا ہے کہ آنے والے سال شدید غذائی بحران کا سامنا کرنے پڑے گا۔ اگر دیکھا جائے پاکستان کے اندر تو پیداواری لاگت کے اندر روز بروز اضافہ ہو رہا، جبکہ فصلوں کی قیمتوں میں کمی ہوتی جا رہی، جس کی وجہ سے ہمارے کسان جو ہیں وہ کھادوں کا کم استعمال کر رہے اور اس کے علاوہ وہ اپنے گھر کا بیج بھی استعمال کر رہے ہیں، جس سے یہ اندازہ لگایا جا سکتا ہے کہ اگلے سال گندم جو ایک اہم غذائی فصل ہے اس میں کمی ہوگی۔ ابھی ہمارے ساتھ کسان موجود ہیں جو یہاں پر گندم کی کاشت کر رہے ہیں۔ ہم ان سے جانتے ہیں کہ وہ کتنی گندم کاشت کر رہے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کتنی گندم کاشت کریندے پئے وے؟ 2، 4 ویگھے اپݨے جوڳی رہیندے پئے ہیں سئیں۔ زیادہ نہیں وے رہیندے پئے؟ نہ، زیادہ نہیں سے رہیندے۔ پچھلے سال اساں زیادہ رہائی ہئی، 3900 روپیہ حکومت ریٹ ساکوں سݨوایا ہا۔ ساݙا خرچہ زیادہ، کھادوں تے ٹیکس ہن، کھادوں مہنگا گھدا سے، ڈیزل مہنگا گھدا سے۔ انہیں بعد جیلے ساݙی فصل تیار تھی ڳئی، اساں ویچݨ the time آیا، حکومت ہتھ کھڑے کیتے ہن، ساݙے کولوں پیسہ کائنی۔ ایں وجہ کولوں اساں اوں بحران ڳئے، اڄ تک اساں سوکھے کائن سے۔ مال ݙنگر ویچی کھڑے ہیں، اپݨی 2، 4 ویگھے رہیندے پئے ہیں، جیڑھی آپ کھاسوں، حکومت کوں اساں داݨا کائنا ݙیسوں، کیونکہ ہک اساں سال دا ݙٹ جھلی کھڑے حکومت دا۔ اوندے بعد اساں 4، 5 ویگھے اپݨے کھاوݨ جوڳی رہیندے پئے، ساکوں جرات کائنی، کھاد ہی مہنگی ہے، ڈیزل ہی مہنگے، انہیں اتے ٹیکس ہے۔ ہݨ سݨی کھڑے ساݙے اتے سئیں ٹیکس ڄٹ کسان تے پوندا پئے۔ کیڑھی وجہ کول؟ اڳے تھوڑے اساں ٹیکس بھریندے کھڑے ہیں، ٻئے ٹیکس ساݙے اتے مریم نواز رکھدی پئی ہے۔ ایں کولوں حکومت نہیں تھیندی، مہربانی کرے اے حکومت چھوڑ ݙیوے۔ اگر اے حکومت کرݨا چاہندی ہے، پہلے کسان کوں سہولتاں ݙیوے آئے۔ ہر شے دے جیویں کمی کیتی پئے، ایویں فصل دی، کھادوں دی کمی کریا، ڈیزل دی کمی کریا، ہر شے دا ریلیفاں ݙیوے ہا۔ اڄ اساں کیویں کاشت لمبی کروں؟ گھٹ کاشت تاں کریندے پئے وے، خرچے زیادہ ہن۔ خرچے زیادہ ہن، اساں کم وچوں کم کاشت کریندے پئے، 2، 4 ویگھے جیڑھی آپ اساں اپݨی ساݙے کم آسی۔ اچھا، اے زمین تہاݙی اپݨی ہے، ٹھیکے تے؟ اے سئیں ٹھیکے تے زمین ہے، اے بر پئی ہے، جیندی زمین ہے، انہاں آکھیا اللہ واسطے رہاوو، ساکوں انہاں ٹھیکے ہی نہ ݙیوو، اے بر وجہ کولوں بہتر ہے تساں رہاوو۔ مفت رہاوو۔ مفت رہاوو۔ مطلب اے زمین خالی پئی ہے تے؟ اے زمین خالی پئی ہے، ہر بندہ اے چھوڑ ݙتے، بیج ساکوں ملدا پئے 7000، 6000 روپے مݨ۔ ساݙا اپݨی گندم رلدی پئی ہے، ڳلی بھوری صاف ستھرا کر کے نے ساݙی وکدی پئی ہے 2000 روپے مݨ۔ اساں اوہو بیج سٹی پئے، جیڑھا ساݙا نصیب ہے ساݙی تھی پوسی۔ بیج گھر دا استعمال کرنا؟ بیج گھر دا استعمال ہے، اساں نہیں گھن سڳدے مہنگا بیج۔ اچھا۔ جیلے اساں چیز ویچوں سستی ہے، جیلے اساں ٻاہروں دی چیز تاجریں کولوں گھنوں ساکوں مہنگی ملدی ہے۔ اچھا، کھاد چھٹیندے پئے وے نا؟ کھاد چھٹیندے پئے، کم کھاد چھٹیندے پئے سر۔ اچھا، پیداوار گھٹ نہ تھی ویسی؟ پیداوار گھٹ تھی ویسی، آپ جوڳی تھی ویسی، چکروں اڳے اے جیڑھا نقصان چاتی کھڑے ہݨ کیا کروں اساں؟ اچھا۔ جی ہاں۔ تے ایندے وچ او ڳنا کاشت کریندے پئے نال؟ اے ڳنا کاشت تھیندا پئے 2، 4 ویگھے، چلو کو کماد ہی رہا گھنسوں۔ چلو مریم نواز اتھاں گندم ہے ساکوں نقصان ݙتے، ݙیکھو اڳلا چانس ڳنے والا کھڑے کیا کریندی ہے۔ اچھا۔ ساݙے نال اتھاں کیا کریندے کسان دے بارے؟ حکومت تاں تہاکوں ریلیف کیا کسان پیکج ݙیندی پئی ہے کہ تساں 12، 12.5 کلے رہو، لیزر لیولر ݙیسوں، ٹریکٹر ݙیسوں 25 کلے والے کوں۔ اے سئیں کوڑ ہے، ساکوں اڳے ٹریکٹر درخواستاں ݙتیاں سارے علاقے تے کوئی کشا نہیں نکتھیا، جیڑھے انہیں دے اپݨے تعلق دے بندے انہاں دا ٹکٹاں نکلدا پیا نہیں، کوئی کشا نہیں ݙیندے، ایویں ڳالھیں ہوندن۔ تہاکوں کائنی امید ملسی؟ ساکوں کوئی امید کائنی، کشا نہیں ملدی۔ جݙݨ اے ریلیفاں، لیزر یا اے شے ݙیسن، پہلے چوں پہلے ساݙی گندم ساکوں اضافہ ݙیون ہا۔ اوں توں بعد ٻیاں سہولتاں ݙیون ہا۔ ہݨ کشتی کھڑی ہے ساݙی ڳنے تے۔ ݙیندے ساݙے ڳنے دا کیا کریندے پئے نی؟ ڳنا ساݙے کیا حالات ساݙے نال تھیندے پئے نی؟ ڳنے دا چوکھا ریٹ ہووے؟ ڳنے دا گھٹ جو گھٹ ریٹ ہووے تاں 500 ہووے، نہ تے 4.5 پکا ہووے۔ 4.5، 500 ریٹ ہووے۔ 500 ریٹ ہووے تاں اساں اے ساݙے خرچے ولسن، نہ تے مشکل ہے۔ کٹھے پائے اساں۔ اچھا۔ جی ہاں۔ ڈیزل ہن۔ ڈیزل ہن سئیں، ساکوں سیو پاݨی نہیں لڳدا۔ ڈیزل ݙیکھو سئیں، 260، 250 روپے ڈیزل گھندے کھڑے ہیں، 12، 12500 روپے ڈی اے پی کھاد ہے، یوریا کتھائیں ہے، اڳوں ساݙے کوں ملدا نہیں، پیسے ساݙی جیڑھی شے ویچݨ دی ہئی، او ساݙی گندم گھر خراب تھی ڳئی ہے۔ او ساݙی گدھی نہیں نے، 2000، 2100 روپے مݨ گھندن، کٹوتے ہن، اساں کیویں اڳوں کاشت ولا لمبی کروں؟ کھاد ڈی اے پی کیویں ملدی پئی؟ کھاد ملدی پئی 12200، 300 تے۔ 12، اور یوریا؟ یوریا او 4500، 4600 روپے ہے۔ ریٹ ٹھیک ہن، زیادہ ہن؟ ریٹ زیادہ ہن سر۔ اچھا۔ جیویں ساݙی گندم سستی تھئی ہے، اینے مناسب ریٹ نہیں، اینی آدھی ادھ دی کمی تھئی ونڄے۔ کتنا ہووݨا چاہیدا؟ کم از کم ڈی اے پی دا 7000 تھیا ونڄے، اچھا۔ یوریا دا 2500، 3000 تھیا ونڄے۔ اوندے بعد اساں welcome ہی کوں آکھسوں جو اے انہیں فصلیں دی جیویں کمی رکھی ہے مریم نواز، اے اے اچھی حکومت گزریندی پئی ہے، ایویں ہر چیز the package ݙیوے کسان کوں، ہر شے دی کمی رکھے۔ اچھا، غریب عوام روٹی کھاندی ہے، اگر گندم نہ رہیسو تو ول کیا تھیسی؟ غریب عوام، نہ تھی ویسی، غریب عوام، بحران آ ویسی، حکومت ٻاہروں داݨا منگوا گھندے، او منگوا گھنسن، لیکن انہیں فوڈ اپݨے بند کر ݙتے، نوکری توں انہیں ختم کر ݙتے نے۔ غریب عوام کجھ ہی کریسی، اپݨا ایکڑ کلہ ݙو ضرور اپݨے کھاوݨ جوڳا رہسی، کیونکہ اے پچھلا سال انہیں کوں اے یاد رہسی۔ ہر بندہ سلجھا ہوئے، ہر سیاݨا بندہ ہے، او ہݨ اے سٹ جھلی کھڑن، ایکڑ ݙو ہر بندہ اپݨے جوڳی گندم ضرور ہی رہیسی۔ اچھا، وادھو نہیں وے رہیندے پئے بھئی؟ وادھو اساں نہیں وادھو رہیندے، کیونکہ ولا ساکوں اڳلا خطرہ نظردا کھڑے۔ اساں کیویں اے گندم اساں کیویں کاشت کروں؟ ایں ٹائم مہنگی کھاد سٹوں، مہنگا ڈیزل سٹوں، اوں توں بعد اڳوں ساکوں کوئی امید کائنی حکومت کولوں ساݙے گندم کوں کیا ریٹ ݙینی ہے۔ اچھا۔ 3900، ݙیکھو نا، 3900 ساݙے نال ریٹ طے کر کنے، انہیں ساݙے کولوں 2000 روپے داݨا گھدے، ایں وچ کوئی حکومت ایکشن نہیں گھدا۔ تے او ساݙے کیا ساݙے مخلص بݨن؟ ساݙے حالات ݙیکھو، ساݙے گھر دے 10، 10 ݙنگر ہن، او وک ڳئے نی۔ زیرو زیرو اساں دودھ مل گھندے کھڑے ہیں۔ کشا نہیں رہی، آئندہ اساں اے فصل کاشت کروں، اساں تے ایہو کٹورے چا کے در در پھروں۔ سئیں جٹ کوں اے پہلے ہے کہ مافیا، سب توں کسان مافیا اے لڳدن۔ اساں ایکوں مافیا کیویں لڳدے ہیں؟ حکومت ایں کسان کولوں اچھی سوہݨی ہے۔ اے ٻاہروں کیڑھی کیڑھی شے منگوا سڳدے؟ کسان سال ݙو سال تک اے اپݨی حکومت کوں کشا نہ ݙیسن، اے کے تک اے ٻاہروں ہر شے اپݨی منگویسی؟ سب توں پہلے اے ہے کہ مافیا کسان ہن، کسان کوں کیڑھی ترجیح ݙتی ہے؟ اچھا۔ جی ہاں۔ کوئی اینجھی حکومت جیڑھی تساں آہدے ہو ڄٹیں واسطے کوئی فائدے کیتے؟ 2 سال، 2، 3 سال پہلے عمران خان دی حکومت ہے، اوں کسان کوں، ڄٹیں کوں وݙا ریلیفاں ݙتن، انہیں فائدے ݙتن، کسان سوکھا خوشحال ہا، انہیں اپݨا گندم دا وی ریٹ ہا، کماد دا وی ریٹ ہا، کشا نہ کشا انہیں کوں، ڄٹیں کوں بچ وی ڳئی ہئی۔ جݙݨ دی اے حکومت آئی ہے، او سب شے لڳی ڳئی ہے، کنگال تھی ڳئے ہیں۔ تے اوں توں بعد اچھی حکومت او گزار ڳئن، اوں شودے کوں ڈھکی وی تہوں پئن، ایں وجہ کولوں جو او عوام دی خیر خواہی کیتے ہا۔ اے اساں انہیں کوں کوئی اپݨے انصاف دی خاطر آواز اٹھاؤں تے انہیں نال ساݙے نال ہر او ایکشن گھنݨ پئے ویندن۔ ٹھیک ہے، مہربانی۔ جی۔ جی ناظرین، جیسا کہ آپ نے سنا، یہ کسان بھائی جو ہیں، یہ کہتے ہیں کہ حکومت ہمیں کسی قسم کا کوئی ریلیف نہیں دے رہی۔ حکومت کے جو کسان پیکج ہیں، وہ لیزر لیولر دیں گے گندم کی کاشت پر یا ٹریکٹر دیں گے، ان کا کہنا ہے ہمیں کوئی امید نہیں ہے کہ ہمیں وہ لیزر لیولر یا ٹریکٹر ملیں گے۔ ہم صرف گندم جو ہے صرف اپنے گھر کے استعمال کے لیے کاشت کر رہے ہیں، کیونکہ اخراجات بہت بڑھ چکے ہیں، کھاد، ڈیزل، بجلی کی قیمتوں میں اضافہ ہو چکا ہے، جبکہ ہماری جنس جو ہے اس کی قیمتوں میں کمی ہو گئی ہے۔